خیلی خوشی آوز بر کیا آوز آواز نکو ظفر بس ملګری دا کسون په شری دی خو دا پر شای نه سټ کیږي او نیٹ چار نکو بلا سے طریقہ کا بھی ہو او نیٹ دا سپرا خوندوار نه دا تیز نه دی او دا مشر خبره بھی جای چې پغا بند اور بھی موبائل نہ وقت سے موبائل نہ ہو مسرا دا کسانا تو سے ہوا یا بس نہ ہے کا فون جام ہے ٹی وی سیٹ کا بھی چ مشر مطلب مشر خبر ہے پورے پوال بند شعور وستلش کی پورے بھائی جان اس پر غور سرا ون وستی ہے لارو بار وستی آج سے چ پروگرام نے جل سے چلا یا عمل ہے چس تو کی بیٹی سرا وٹا کا شاش را انما سرنگا تے لگا پخپل گوشتا اور بھی ہاں زونتے اور بھی مشر دا پورے سیٹنگ شری دا مطلب دا نہ والا سیکھ جی ہاں مطلب گوشتا دے موبائل نش دینی والا دے ہاں ماشاء اللہ دا دے خپل تل دے خپل مشر سرا دے د ټانګ د پیټیم مینا توسمینستا خپل سترګې جدای نزبانون وژنه ته موبایل نه نیولې دي او وړ ملګری کوشش کو چې دا پوره شای سیټ کو خو نیټ چار نه کو بهر حال دغه سې سپیکر نه کو ماشاء اللہ دا دخپل اتل سرا دخپل مشر سرا دے ٹانگ دے پٹی ایم زوانوں نے مینا وہ مشر پورے پو فل اسکرین بندے دا ملگری لا گیا دی دا سیٹ اپ کبھی دولت نزدیک ہی بہرحال نیٹ کمزور ہے نیٹ سائی چار نکو
نکو بس ملگری لگیا دی خو پورے گا سیٹ کی جو نیٹ چار کھولا دا وائس پرنسپل اسلام ایک پبلک اسکول ڈابرا تنویر اوف جرار صاحب دائی چھے دا مشر لائیو ویڈیو کسی او پورے پا دولا بندو خونا سیٹ کی جی بارال دا غاس پر تانستائی دا بس خالد آگا چل داو سائشی چھوڑ دس نش دے وائی پورے کتلا پکچر مسلا چلا یہ ویڈیو سٹلا گڈر فون وہ مست خالی چیز پلس کے ونڈو نش دے سے مسا دتا مخبر سے ونڈو زیبا ونڈ دتا کس مخبر سے دا سے دا ویڈیو سے دا سر دریم دارے ما ساڑے ونڈا کا ونڈے لوڑے سے مور مخڑا اور زیبا زیبا دس مخوڑا مسرا دس ماشاء اللہ دا دے ٹانک دے پٹھی ہم جوانوں دے چھ دخپل اتل دخپل مشر سرا مینا لاری او بدار جا شدا نے دے دو نوس تھی ڈاکٹر سدالام دیوار ایڈا سر لایا دا اچھا ماشاء اللہ زندہ دا آوازی صحیح نشو Thank you.
वन क्षण से कवर खुला रुचि बस मलगरे दे बस असर फसाई दे माशाल्लाह दा दे टांग दे पिठियां जवानों दे खपल अतल दे खपल मशर सरा और दे दे चिकिमा मिना लारे दे दे दा से तरतीब बरतानुस्ती और दे खपल मशर युवा युवा खबरा नोट कावी पागा बंदे दे अमाल दकड़े कोशिश कावी और माशाल्लाह दा जवानों दे खपल कौम दे वतन दे मशर युवा युवा खबरा नोट कावी वो पागा बंद हो दिया माल द कावल कोशिश की इंशाल्लाह मिर्वान माशाल्लाह वेस वेस आयशा